السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ شاداد اتکا منی حال دئیگا، ماسی آمنہ ءِ پسا دو شنک کارتا، بیا ترا پیش دارانی۔ منا برگے شنکانی چارگا۔ برے چارنی۔ ہاں، برے رہی۔ ایشی او پسانی گوکے شوقی۔ اتکا برزا چہ من گتگی برے شنک، پسا شنک کارتا۔ گنی پل ترا ہچ نہ کاڑے۔ گنی پل آئی رائل رندے۔ گنی پل رائل رندے ترا ہچ نہ کاں۔ پھر آؤ گے۔ آئے، آئے، آئے۔ واہ۔ پاداں چمب جاں۔ یکو دمبے وا۔ شاداد منی پاداں دے چمب بجا۔ ترا نہ وارتی منا وا، شی رندا آئے گی۔ نوا اڑے نوا بری۔ گواسک برتگی چرگا؟ ماسی آمنہ و نہ بارتی، گزین بارتی۔ شنک کشاں بری تو کچ چارنی۔ بیا، بیا۔ نوا اڑے ترا بیا تو، من ہمدایا۔ دو شنو، شنو، شنو اتکا۔ شنو، شنو، شنو۔ ننو آ۔ ماسی سمینہ ءِ پسنگا ننو نہ بیتا وا شاداد؟ نوکی اللہ دنتی۔ یک ایشی، یک ایشی، یک اسپیتے، یک ناسی یے۔ پاد است نی ایڑے، انگا پاد نہ کنگی نوکی بیتا رندا پاد کئے گڑا۔ انگا پاد نیست نی، گنی پل آئے گی تی رندا سنگت۔ ترا ہچ نہ کن۔ ایشی انگا شنک نہ بیتگا۔ اوشتاتا۔ پوری۔ انگا آئی شنک نے انا۔ آئی انگا شنو نے ماسی سمینہ ءِ پسا۔ اے وت انگا ننو اے گنی پل انگا اے کا نہ دیگی کہ ننو کاری۔ انگا وت کسانی۔ چلو، چلو۔ شاداد پاداں چمب جا منی تیگا۔ ما درکائیں میں دمبو تچانی کئے۔ بیکار۔ چی استاد اے؟ ہاں؟ توت چنے؟ ہمیں سوریں توداں چن۔ اے سور پکا اڑے؟ چنے، چنے ورے۔ چنے۔ سورین پکایا۔ ہاں؟ تی دست نہیں آئے گی؟ آئے گا وہ وشا۔ برے اسکول۔ برے اسکول چکاں چہ ور وانگاں۔ شاداد یا تودا چنگ ورگی۔ اے تود یکے بلے شی کرا چہ پدا ترپشیں تودے ٹالے بھی درتکا۔ دو قسمیں برکاں، یکے ترپشیں نے، یکے وہ شیرکنیں نے۔ بیتا شیرکنیں نے کہ گتا آرتا دا کشتا نی کناری چی شی ترپشیں ٹالے درتکا ہمیں بھی برکنگی۔ ہاں؟ اے کلی منی دمبا کہ واقعی تئی دمبا نہیں آئے گی، تئی سنگتیں۔ ترپشیں تود ایشاں شاداد چتگاں۔ وش؟ مورا چا شاداد کایانی ہمرنگی۔ مٹو مٹو چے کشگی بانزل۔ ہاں، نی برے لوگا۔ گرمی بڑنا۔ ما اتکی لوگا زامران سیرمگ بئیگے۔ سیرمگ کتگی ٹکا جنی، ابے چون سیٹ کاں۔ ٹک خراب بیتی۔ سک درپشکاں۔ پونسرے گٹی نی۔ بتے سور سور کنی یہ تو سبا۔ چورگی۔ اے میڈم نوکی پاتکا۔ ٹنی۔ شہداد پنکھا چالو کن۔ ہاں؟ اناں بتی چالو مکا، روک ایں۔ روچ ایں کلی پنکھا یا چالو کا۔ وت۔ واہ، شہداد تو نتی چشمہ۔ شہداد ءِ چم چار، شوقی چشمہ یا بچار۔ گل بی بی نوکی راہ اتکا، واب چہ پاد اتکا، نی موڈ کمی صحیح نی۔ شما بھی حیران ہے کہ گل بی بی سرا گدے مرچن چی یا بستا۔ اے اصلا ماتا شی سر سائنتا گنجا کتگے۔ نی گد بستگی شی سر ردی، مئے بلو کشن کہ سرا گنجا کنے گڑا سرا جوان کن، گوات جنتی سر مزن بی۔ تو چے ورگے؟ اے وات منی کنٹا نشت۔ شہداد تو چشمہ یا یک کانچے نے وا۔ من کجا چی آرتا؟ نزدیکا بیا۔ نزدیکا بیا چارا نی۔ یک کانچے نیست نی چا۔ شر بیا نند۔ بلی چمے۔ گل بی بی داتا؟ چم مکنی با خرابیں۔ پورا ہی چم مکنی پروشتا۔ پروشتا۔ یک کانچے نیست نی وا۔ اے کسانیں چکاں ملا عیسیٰ گوٹا چے اتکگا منی ملگا۔ وتی تعارف ءَ وت کنائینا۔ تو وتی تعارف کن۔ سارے اتکگا ملا عیسیٰ گوٹا چے شیرین بلوچ ملگا اور من سیون کلاس اسٹوڈنٹ ہوں۔ سائرہ تی نام ہے؟ سارہ۔ سارہ۔ منی نام عائشہ ہے، من ملا عیسیٰ گوٹا چے اتکگا شیرین بلوچ ملگا، من سک باز بلائیں فین ہاں اور من 8 کلاس ءَ وانگی آں۔ ویلوگاں چارے منی؟ آؤ۔ اشی نام کئی؟ تو وتی نام ءَ بگو بیٹا۔ امل شے نام ہے۔ تی برات ہے؟ کزن ہے۔ اشی نام؟ زینب۔ زینب وتی نام ءَ وت گوشی، بگو تی نام کئی؟ منی نام زینب ہے۔ کجام کلاس ءَ وانگے؟ وتی کلاس ءَ۔ وتی کلاس ءَ وانگے، کلاس ءِ نام چی ہے؟ 3 کلاس ءَ، ماشاءاللہ۔ مونٹیسری ءَ وانگے انگا نزاں۔ شن دپا چے کشے، شمی گٹا رواں۔ روچ برکت بیگیں، مغرب نزدیکیں۔ ہمدا چہ تی مرچیگیں ویلوگ ہلاس کناں۔ امید کناں شمارا مئے مرچیگیں ویلوگ دوست بیتگ۔ اگر دوست بیتگ، لائک، شیئر، کمنٹ لازم بکنی۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔